قاضی گوں مڑتا بو۔ ایشی و عادت ہے، اے ڈاکٹر حنیف شریف گوں مڑتا بو۔ ایشی و عادت ہے، اے واجہ ملا اعجاز گوں مڑتا بو۔ ایشی و عادت ہے، اے پلانی گوں مڑتا بو۔ بابا، یہ منی جواب نہ۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ سوشل میڈیا لہتیں روچ بیت اوست ویلفیئر سنگت ملا لیاقت ولی و انور غلام ءِ بابت ءَ بازیں گپے بوگا انت کہ اے بابت ءَ انور غلام ءَ یک وائس شنگ کتگ پہ ملا لیاقت ولی ءِ واسطہ کہ من حق استیں تنقید کنگے و من ہرچ گپے کہ کناں منی کرا پروف استیں۔ آئی ءَ دگہ چی گوشتگ، بیا اشکنیں، بلے آئی ءَ چہ پیسر اگاں منی چینل شما سبسکرائب نہ کتگ، منی چینل ءَ سبسکرائب بکنے، آئی ہوریا گھنٹی بٹن ءَ بجنے، منت واراں شمے۔ واجہ مبارک قاضی گوں مڑتا بو۔ ایشی و عادت ہے، اے ڈاکٹر حنیف شریف گوں مڑتا بو۔ ایشی و عادت ہے، اے واجہ ملا اعجاز گوں مڑتا بو۔ ایشی و عادت ہے، اے پلانی گوں مڑتا بو۔ بابا، یہ منی جواب نہ، ما کسی گوں مڑتگا، ہاں، آن ایشو ہاں۔ تئی ایشو ایش کہ تو ادا وتی ادارہ پبلسٹی کتا، تو دگرا پبلسٹی نہ لے، وت پبلسٹی کنے۔ نی مزاں تو گوشے کہ بھئی من اے گپ نہ گوشتگ، وت نوکیں گپے کنگے۔ ما اوست ہلاپا گپ نہ کتا۔ من نہ گوشتگ کہ اوست مردم جنت منظور وفا شتگاں در رسوا بیتگاں۔ اے گپ انور دروگ بندگے۔ I have proof. پروف گوں ما گپ کنگایاں۔ فیکٹ گوں ما گپ کنگایاں۔ ما راستی گوں ما گپ کنگایاں۔ اگر تو من اجازت دے تو شے واجہ انور غلام تو اے گپاں دروگ بندے کہ ما گوشتا کہ اے رسوا بیتگاں، ایشاں کس جست نہ کن، ایشانی اہمیت نیست، اے خلاص بلوچ دیما ایشاں کس پجا نیاریتے، تو من اجازت بدے، من مرچی بیگاہ تئی ہمے آوازاں ویڈیو کناں، اپلوڈ کناں، فیس بک ءَ ایر کناں۔ گوشت نہ گوشت۔ بلے من ترا گوشتا کہ ملا مکن اے کاراں۔ اگاں آ شتا پبلسٹی کنگا، اب غریبان واسطہ گپ جنگا شتا۔ آ نشتا ہوتا کہ منا ووٹ بدیے، ما گٹا اوشتاتگاں۔ بلے منی گوں اختلافات ہستاں، آ بلے حق کے جاگہ حق آں۔ آ ہم ہمے واسطہ بولانا شتگاں کہ وتا پروموٹ بکناں، وتی غریبانی بارے گپ بجناں، تاکہ آ مردم پجا براں، آہاں ڈونیشن بدیاں۔ بلے ترا آہانی کا زہر کن۔ تو ادارے یے منی لالا، قربان بات پہ شمئے پادانی چیر خاکا، من سکیں نالائکیں مردمے آں، سکیں سلیں مردمے آں۔ بقول تئیگا من سکیں پلینڈیں مردمے آں، بتی وتی آواز ءَ رکھ تو انور پلینڈی کنے، من پلینڈی آں۔ تئی اے ایوارڈ دات تو منا، مو ای پلینڈی ہر وقت کناں۔ گڑا تو پرچا کنگا ئے؟ خلیل رونق صاحب پوسٹ لکھی، وہ سرا تو اسکرین شاٹ کنے راہ دے مردمانی سرا۔ دگہ زالبولے۔